او يارو مون کي دلبر سان ملايو مرڻ کان اڳي محبوب سان ملايو او يارو. هاء هاء اڙي ڪارا. جي. علي مان ايترو ناپاڪ ڪونه آهيان جو مون کي هروڀرو ٿا ويجهايو. اڙي انهي برش هڻڻ مان ڪجهه ڪونه ورندو آهي. باقي. هاڻي هيئن ڪيو، اهو جيڪو گڏهن ۽ گهوڙن کي کرکڻو هڻندا آهن، اهو کرکڻو منهنجي بت تي هڻو، ڪا شاديء جي کاڌ ختم ٿي. حاجي صاحب هاڻي شاديء واري خارش بت تي ڪونه ٿئي. باقي دونهون دماغ ۾ ڀرجي ويو اٿئي. باقي شرنائين جو شور تنهنجي ڪنن ۾ ڇانء ڇانء پيو ڪري. دولن جو ڌڌڪو اصل تنهنجي دل ۾ ويهجي ويو آهي. اصل تنهنجي دل کي موهي وڌو آهي. جتي نه تون شرنائين ۽ دهلن جو آواز ٻڌندين ته اصل ڊانسون ڪرڻ شروع ڪندين ۽ ڪنوار ڪنوار ڪري تون پيو ڪلٽيون کائيندين ۽ ڪلٽيون کائڻ کان پوء توکي الٽي ايندي. شيدي! جي. تون هڪڙو ڪم ڪر. ڪهڙو؟ ڪم اهو ڪر جو سڄي علائقي ۾ جتي به اهي مڱڻهار فقير رهندا هجن نه، انهن جون اهي دولڙيون، اهي شرنايون، اهي سازڙا ٻازڙا دولڙيون سڀ ڀڃي ڀور ڪر. ٺيڪ؟ ٺيڪ. ان جو اهو سبب آ ته جڏهن به انهن جا اهي ساز ۽ دول وڄندا نه، ته منهنجي دماغ جي لالين ۾ اهي ئي ساز ۽ سهرا پيا وڄندا. سيٺ صاحب، بابو ڪارو تنهنجي لاء ٻي ڪنوار لاء ڪر پيو ٿو ڪري. اڙي ائين نه ڪر فيضي، اهو ظلم نه ڪر. هاڻي ڪنوار ڪنوار ڪرڻ کان منهنجا اهي ڪلها ئي ڪومائجي ويا آهن. جيڪڏهن هاڻي ڪنوار ڪنوار ڪيان نه، پوء گبر سنگهه وانگر منهنجا ٻئي ڪلها ڪٽي ڇڏ. جڏهن مان لولو لنگڙو ٿي ويندس ته مان لال لهڻ واري لائين ئي ڪڍي. واهه واهه هي ڳاڙهي وڳي سان ڪنهن جي ڪنوار آ؟ ڪٿي آ ڪٿي آ ها ڪهڙي پاسي آ ها ڪٿي آ؟ سيٺ مون ته مڙئي هوائي ڦير آيو. ڏسان پيو ته ڪنواري طلب تو مان وئي آ ۽ ائين ڦوڪون پيو هڻين. الو پٽ هر شيء جو اثر آهستي آهستي گهٽبو آ. جيڏو نشي کي اوچتو نشو ڇڏائبو نه ته مري پوندو، پٽيء تي مري پوندو. انهي ڪري هن کي آهستي آهستي نشو ڇڏرائبو آ. سمجهيو؟ منهنجو به اهو لائون ۽ ڪنوار وارو نشو آهستي آهستي رهندو. ٺيڪ؟ مطلب ته هاڻي زندگيء ۾ شادي نه ڪندين؟ توبهه ڪيم بابا، ابن ڏاڏڻ توبهه ڪئي بابا، چئو ته مان گيسي ڪيان پر آلو لڳو پيو آ، جيڪڏهن نه مال جي چچڙ مون کي ڪنهن جاء تي چڪ هنيو ته پوء سيڌي چڪ هڻي اهو چچڙ ڇڏائڻو پوندئي. جيڪڏهن مون کي ڪنڍي هڻڻ جو موقعو مليو ته ڪنڍي هڻندس. باقي بابا ميٽر هڻڻ کان منهنجي ابن ڏاڏن توبه ڪئي. هاڻي مهٽيو. ڇا ري ڪڍو. ها. او يارو مون کي دلبر سان ملايو. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.